هر کس بیر جور باخدی امام حسینه. عرش اهلی، کئچن ایل سیزه اوخودوم، عرش اهلی تماشایا چیخیب سؤیله‌دی: «به به، به به، نه گؤزل منظره‌لر وار جدالدا.» عیسی‌دی بو یا نوح ایدی، ریحاندی بو یا روح، هر کیمدی ائدیر معجزون اظهار جدالدا. تجویزی مگر شرعی‌دن اولسایدی، دئیردیم: «الله، بو اوغولسوز سنه اوخشار جدالدا.» اؤز قلبی سینان قیزلارینا نوبه یئتیشمیر. اؤز قلبی سینان قیزلارینا، بورا باخ. اؤز قلبی سینان قیزلارینا نوبه یئتیشمیر، از بس کی اؤپر حلقوم زوار جدالدا. زینب دئدی: «ای شاه، باجین حسنووه قوربان، حلقومون اولوب مطلع الانوار جدالدا.» حسین، افسوس ولی شب‌پره بیلمز نه‌دیر خورشید. فرصت ائله‌سه آلنیوی داشلار جدالدا. حسین، جان رشته‌می آل، باغلا سر نیده دوگون وور. جان رشته‌می آل، باغلا سر نیده دوگون وور، تا کی بوغازین گؤرمه‌یه آزار جدالدا. ملک‌لر بیری دئدی: «الله، کیمدیر بو؟» بیری دئییر: «موسی‌دیر»، بیری دئییر: «عیسی‌دیر.» دوققوز فلکین اهلی سس قوشدو او گفتاره، هر تک-تکی عرض ائیلیر: «ای پیر گلوپاره، سول قاشیوی ساغ قاشدان آیا آییریب یاره، یا روح مسیحادی اوردا چکیلیب داره.» یا بین دو بسم الله، بیر قصه‌دیر طولانی. الله تبارک و تعالی بویوردو: «ساکت، آی ملک‌لریم، سیز اونون تعریفین بیلمزسینیز. قویون من تعریف ائله‌ییم حسینیمی.» به به، الله ایسته‌یر بابو تعریف ائله‌یه. روحون شاد، تاج الشعرا. هر کس عشق‌بازی ائله‌یه ابی‌عبدالله‌لا، بسم الله. الله باشلادی: «ملک‌لریم، قولاق آسین، دئییم کیمدیر. طلعت شمس والضحی، رسته‌ی روضة الصفا، روح و روان مصطفی، مهجه‌ی قلب مرتضی، پرور خیرة النسا، قرة العین مجتبی، میوه‌ی باغ لافتی، محیی دین اصطفا، سالک فلک الولا، مالک ملک للولا، نیر کاف ابتدا، خیر قاف انتها، بدر نجوم اوصیا، فخر عموم اولیا، وارث ختم الانبیا، نوح سفینة النجا، میل مدینة الرجا، لامع لیلة السرا، مشعله‌دار کبریا، حاصل حجة الوداع، صدرنشین الصلا، بانی جنة العلا، جنت اونوندور خون‌بها، مکه و مشعر و منا، مروه و زمزم و صفا، کعبه‌ی حق رهنما، خامس ساکن العبا، قائم عرش جدا، نائم ارض کربلا، صائم یوم عاشورا، کشته‌ی دست اشقیا، سلب ردا حسین حسین، سرخ قبا حسین حسین، تشنه‌ی ما حسین حسین، آب بقا حسین حسین، صبح صفا حسین حسین، درد دوا حسین حسین، زهره ضیا حسین حسین، باب رجا حسین حسین.